ہیلو گائز، السلام علیکم۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کریندی ہاں تساں بالکل ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، آباد رکھے، شاد رکھے اور ہمیشہ خوش رہو، مسکراندے رہو۔ اے ویلی کڑی کوں ݙیکھو۔ ہا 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 ہا۔ کم، کم، کم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ امید کریساں کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، امی ٹھیک ہے، شیرو ٹھیک ہے اور الحمدللہ ساݙا علاقہ وی سب ٹھیک ہے۔ لیکن اے جو بارشاں آندیاں پئین نا، بارشاں خراب تھیاں پئین، کیونکہ نا لوگاں دے گندم ہن پئے، فصلاں دی کٹائی وی تھیندی پئی ہے۔ غریب لوگ وی شاید محنت کریندے پئن کہ چلو بھئی کجھ ساݙے گھر دا داݨا تھی پوسی۔ بالکل ایویں ٹھیک ہے، لیکن اے جیڑھا لوکاں دی سال دی محنت ہے۔ سال دی محنت ہی ہے۔ اور جیڑھا اے کم تھیندا کھڑے، یقین منو، میری ہک نال والی ہمسائی ہے، میرے انہاں دے گھر آوݨ ونڄݨ ٻہوں اچھا ہے۔ کل انہاں دی کٹائی تھیندی پئی ہے نا، تے بارش آ ڳئی ہے۔ او شودی ٹینشن کیتی ہے۔ میں تے اوندے کولوں ڳئی ہاں، میں آکھیا، آنٹی ٹینشن، اوں آکھے ٻچڑا توں ساݙی ٻال وے، تیکوں شاید سمجھ کونی۔ اوں شودی ٹینشن کیتی، تے بلڈ دا مسئلہ تھی ڳیا، بلڈ پریشر the مسئلہ تھی ڳیا، شوگر وی ویسے اوکوں کافی زیادہ ہے، بیمار تھی ڳیا، ولا اوکوں لئیے چا کوئی دوائی شوائی گھناں۔ بس ݙٹھے وے، ایندے اچ کھلݨ دی کوئی ڳالھ ہے؟ سو انہیں کوں دوائی گھنݨ، میں کوں کھل ہک ٻئی ڳالھ تے آئی ہے۔ انہیں دا چھوٹا بیٹا ہے نا، تے انہیں نال میں کافی زیادہ ہنسی مذاق کریندا، میرے نال وی ہنسی مذاق کریندا، تے انہیں دا ابو اڄ آکھن پئے ساݙا، انہیں کوں ماموں کر سݙیندیاں۔ تو ماموں اڄ آکھن پئے کہ بس ایندی تے اوندی، میں اپݨے بیٹے تے دی شادی کریندا، ہے تقریباً 10، 11 سالاں دا ہے پیا۔ چھوٹا ہے، مذاق کریندا۔ میں اڄ اوندے نال ایݙی مذاق کیتے، میں کہ بس تیݙی میݙی ہݨ شادی فکس تھی ڳئی۔ انہاں جلیبیاں کن ماما آکھیا سا ڈن کر ݙتی ہے۔ اے ݙاکسو کیا ہے؟ اے ہے جیڑھے کل میں سارے کپڑے دھوتن۔ او اندر لڳے آؤ امی جی۔ ذری کوئی کروں جو۔ اے کیا کریندی پئی ہیں؟ پچھے دیاں تانگاں، پچھے دیاں تانگاں۔ روندے ڈھول کوں چھوڑ آئی آں، بوچھݨ ݙوری دا پتݨاں تے لوڑ آئی آں۔ اے ݙیکھو، اے گھنو۔ بوچھݨ ݙوری دا پتݨاں تے لوڑ آئی آں۔ پچھے دیاں تانگاں، روندے ڈھول کوں چھوڑ آئی آں، بوچھݨ ݙوری دا۔ اڄ خیر ہے، بوچھݨ ݙوری چوا پئی ہے۔ پتݨاں تے لوڑ آئی آں۔ بوچھݨ۔ اے میݙا شیری۔ او شیری۔ اوئے، اوئے، اوئے۔ اے کیا شیری؟ کھیݙدی ودی، کھیݙدی۔ اے میݙا گانا فیورٹ ہے۔ اے گھنو گائز، اڄ تک سݨوا ݙتے سی۔ پچھے دیاں تانگاں، روندے ڈھول کوں چھوڑ آئی آں، بوچھݨ ݙوری دا پتݨاں تے لوڑ آئی آں۔ اوئے بھائی، اے تاں کپڑے ہی تہہ کریندی کھڑی آں۔ چلو، میݙا اڄ دل ہے کہ میں اپݨے گائز کوں نا سݨا ݙیواں۔ ہاں، بوچھݨ ݙوری سݨوا ݙیواں۔ ہاں جی، سو میں انہاں کوں بوچھݨ ݙوری سݨوا ݙتے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ اور ہک ٻئی ڳالھ میں وی تہاݙے نال شیئر کرنی ہے گائز، او ڳالھ اے ہے کہ میݙی ویڈیوز آندا تے سویرے 6 وڄے، ہاں، 6 وڄے ہی آ۔ ہائے ہائے، وپل ڳئی ہے، کتی ڳئی؟ نہ، نہ، او کجھ سوچݨ لڳے۔ بوچھݨ ݙوری بس۔ دا پتݨاں تے لوڑ آئی آں۔ گائز، اے میری ڈریسنگ ݙسا کیویں؟ ٹھیک ہے۔ سوہݨی ہے۔ گائز، اے میرا اینجھا ڈریس ہے۔ مزے دی ڳالھ ݙساواں، رشتہ داراں دے گھر ڈریس پا کے ڳئی ہمی، ٹھیک ہے۔ او پتہ کیا آکھیا انہاں دا، ہائے ہائے، اے تساں کیجھا سوٹ پاتے؟ میں آکھیا شودا لون دا اے، کیا بیماری پے ڳئی ہے، ہائی تاں شودا سدھ بھلا۔ میں انہیں کولوں پچھدی پئی ہاں کہ آخر میݙے ایں سوٹ کوں کیا ہے، تاکہ میکوں وی تاں پتہ لڳے نا میݙے ایں سوٹ کوں اے شے ہے، ٹھیک ہے۔ انہیں پتہ کیا آکھے؟ انہاں آکھے، باجی، اتھوں تہاݙی سلائی اکھڑی ودی۔ انہیں کوئی ڈیزائن we نہیں نظر آیا۔ باجی، اتھوں تہاݙی سلائی تاں اکھڑی ودی ہے۔ میں گھوڑے تے کیویں سلائی تھیسی؟ میکوں تاں، میں آکھیا کوئی سمجھ کوئی۔ میں آکھیا میکوں بالکل کوئی سمجھ کوئی نہیں۔ سو اساں سلائیاں کوں ایویں کر کے، ٹھیک ہے۔ اور ایندے نال اے دوپٹہ میں میچ کیتا ہے۔ اے خیر ایندے نال تاں ہے ہی کونا، لیکن بازاروں ونڄ کے میچ کیتا۔ بوچھݨ ݙوری دا۔ اڄ میرے گائز پتہ کیا آکھدے، کیا بے سری ساکوں گانے سݨوائی۔ ایݙا سوہݨا گانا سݨوائی پئی، ݙوری دا، بوچھݨ ݙوری دا۔ پچھے دیاں تانگھاں، روندے ڈھول کوں چھوڑ آئیاں، میں تھک وی ڳئی ہاں۔ اچھا، شکر ہے۔ گانے سݨا سݨا، سو تھوڑا انٹرٹینمنٹ ہوندا رہندا نا۔ ہاں جی۔ گائز، اے او کپڑے جیڑھے کہ کل میں دھوتے ہن، ٹھیک ہے؟ ہاں، تہہ انہاں دی اڄ تھیندی پئی۔ تہہ اڄ تھیندی پئی ہے، کیونکہ میݙے ماموں دی تھی ڳئی طبیعت زیادہ خراب، ولا اساں اتھائیں ودے رہ ڳئے ہاسے۔ دعا کرے تو ہاں، اے میں وی آکھݨا ہے، سب گائز، ٻچے جتنے وی ہن، جتنے وی ہن، سب کوں میں آہدی پیاں کہ خصوصاً دعا میرے بھائی واسطے کریسن کہ خدا تعالیٰ انہاں کوں صحت یابی عطا فرماوے۔ آمین۔ ٹھیک ہے، او کافی سارے بیمار ہن، اللہ تعالیٰ انہاں کوں تندرستی عطا فرماوے۔ اے سب گائز دے ہک میں امانتاً اے تہاکوں دعا جیڑھا نا ذمے لیندی پئی ہاں۔ میرے بھائی واسطے لازمی دعا کریسو، ٻہوں ساری دعا کریسو۔ کیا پتہ تہاݙی کہیں دعا دے وچ خدا تعالیٰ جیڑھا نا قبولیت رکھ ݙتی ہووے۔ ہاں جی۔ تے اللہ تعالیٰ میرے بھائی کوں صحت یاب کر ݙیوے۔ آمین۔ جی ہاں۔ بس اوہا گانا ہے، پچھے دیاں تانگھاں۔ بس میرے گائز آکھسن پتہ نہیں اڄ کملی تھی ڳئی ہے۔ کوئی مسئلہ نہیں گائز، میرے پیارے پیارے گائز۔ ہاں جی۔ So sweet sweet guys. Guys. Guys, guys. ہاں جی۔ یار، میں بہن گائز، کپڑے۔ اوکوں ݙیکھ خوشی جیڑھی چڑھی کھڑی ہے۔ آ بھوت بنگلہ، بھوت بنگلہ۔ ٻیٹھی کیویں؟ ݙیکھ سہی کوں۔ شیرو۔ اے بھوت بنگلہ۔ ٻیٹھا ہے تے ݙیکھ۔ اللہ، ایندیاں اکھیں تاں ݙیکھ کیویں چمکدیاں۔ ہاں، ہاں۔ اوئے ݙیکھ، ایکوں خبر ہے، ایکوں کیڑھی خوشی چلی پئی ہے۔ چلی پئی ہے، بس۔ او لڳی پئی۔ پچھے دیاں تاں۔ ہاں جی۔ ہائے اللہ جی، چلی پئی۔ ہائے۔ پیٹ درد پئے ڳئے۔ اوئے چپ کرو، چپ۔ ہنس ہنس کے۔ ہنس ہنس کے نہیں، کھل کھل کے پیٹ میں درد ہو ڳئی۔ ویلھی کڑی ٻݙ ڳئی ہے کھل کھل کے۔ ڈھڈ کوں پکڑے سی چا۔ اوئے، اوئے، جلیبی اڄ کھادی ہن گائز۔ ہاں جی۔ اڄ بوتل پیتی ہے گائز۔ ہاں جی۔ اڄ چاہ پیتی ہے گائز۔ ہاں جی۔ اساں ہݨ ساݙے گھر وی ونڄݨ ݙیو، مرو مت ساݙے ڈھڈ کوں تھی۔ نیبو پٹ آئیاں گائز۔ ہاں جی، اور گائز، اے ݙیکھو، ایندے نال ہی میں ہار سیٹ بݨوایا ہاں، مطلب اے میں اپݨے ڳلے دا۔ ٹھیک ہے، اے ݙیکھو، اے ساݙی درزن دے کمال ݙیکھو۔ بیلٹ ٹائپ رکھوا کے نا، اے ݙیکھو، اے ݙسائے میکوں، اے ڈیزائن تہاکوں کیویں لڳے؟ ہار دا ہار بݨ ڳئے، ہے نا؟ ڳلے دا ڳلا بݨ ڳئے۔ ڳلے دا ڳلا بݨ ڳئے۔ لیکن اے سوٹ دی سلائی کائنی تھئی۔ پھندے دا پھندا بݨ ڳئے۔ امی جی، اے پھندا ہے؟ ہاں، ایویں لڳدا ہے یار، اے کوئی ہے۔ اے پھندا ہے؟ ہاں، بھئی ایویں لڳدا ہے پھاسی دا پھندا بندہ پاتی کھڑا ہووے۔ ہاں، اتنا سوہݨا تاں لڳدا ہے۔ ہاں، سوہݨا تاں ہے بس۔ پچھے دیاں تانگھاں۔ توبہ۔ روندے ڈھول کوں چھوڑ آئیاں، بوچھݨ ݙوری دا، پتݨاں تے لوڑ آئیاں۔ گائز، اے میکوں ݙساؤ، کیا تہاکوں میرا گانا کونی پسند آندا پیا؟ ویسے آپس وچ ٻیٹھے۔ ٻہوں زیادہ آندا پئے کہ۔ ہے نا؟ سو وت میکوں کمنٹ کیوں نہیں کریندے؟ اگر تساں میکوں ہک دے کمنٹ کر ݙتا کریسو تاں او ڳالھ تاں مکمل کر، جیڑھا چھی چھی چاتے وی۔ ہاں جی۔ ہاں۔ گائز، میں بھل ڳیا، سوری۔ گائز، اڄ تو نا، مطلب، میری ویڈیو آسی سویرے 6 وڄے، ٹھیک ہے؟ کیونکہ اڄ تو نہیں، سویرے۔ او، سوری۔ صبح کولو۔ گائز، صبح کولو نا میری ویڈیو آسی 6 وڄے۔ ہاں جی۔ ٹھیک ہے، 6 وڄے میری ویڈیوز آویسی، جی۔ ہاں، 6 وڄے اپلوڈ کریسوں۔ اپلوڈ کریساں، کیونکہ نا، بس 6 وڄے آیا کریسی۔ ہاں جی، سالڈ ریزن we ہے نا۔ سمݨ دا نندر نہیں اکھڑدی۔ سولڈ ریزن اے ہے کہ گائز میݙے اکھیں نہیں کھلدے۔ ولا ستی رہنی ہاں، ستی رہنی ہاں۔ سو اس ڳالھ نا صبح 6 وڄے میݙی ویڈیو، رائٹ 6 وڄے میݙی ویڈیو اپلوڈ تھی ویسی۔ ہاں جی۔ اور جیویں تساں میکوں پہلے والے ٹائم تے سپورٹ کیتے، اڳوں والے وی ٹائم تے میکوں سپورٹ کرائے، ٹھیک ہے؟ کیونکہ روز دا میݙا چھوٹی ٻہوں جو ویڈیو ہوندی ہے تو میں تہاݙے نال سینڈ کر ݙیندی ہاں۔ اور میݙا ہک پرسنل ولاگ ہوندے جیڑھا کہ میں تہاݙے نال پرسنل ولاگ شیئر کریندی ہاں۔ ہک چھوٹا جتنا کم وی کریندی ہاں تہاݙے نال شیئر کریندی ہاں۔ ہک بہت چھوٹا ݙوری دا وی آہدی ہاں میں تہاݙے نال شیئر کریندی ہاں۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تہاݙی سپورٹ ہے میکوں ساریاں توں وݙی، ساریاں توں وݙی میکوں میݙے اللہ دی سپورٹ ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ اللہ توں بعد میکوں 5، 12، 14 توں بعد ولا میݙی امی توں بعد میکوں تہاݙی، تساں میݙی فیملی، میکوں یوٹیوب جیڑھی میݙی فیملی ہے نا، میکوں انہاں دی سپورٹ ہے، تہاݙی ساریاں دی۔ بالکل۔ ٹھیک ہے۔ اے انہاں دی مہربانی ہے، شکریہ۔ اور تساں جتنا میݙا سپورٹ کریندے وے، یقین منو میݙا دل بہت خوش تھیندے۔ کیونکہ نا میں تہاکوں ولا وی ہک دفعہ آہدی ٻیٹھی، میݙے اپݨے نے میکوں سپورٹ نہیں کیتا، میکوں رووݨ وی آندے۔ نہیں، نہیں، رووݨا نہیں، ہمت نال کم گھنݨے۔ یار، میں جیندے کول سپورٹ منگݨ دی کوشش کریندی ہاں، اوہو آہدے، نہ، نہ، اساں سامݨے آ ویسوں، اساں ایں تھی ویسوں، اساں اوں تھی ویسوں، اساں نہیں، کیونکہ نا ساݙے اچ کیمرے والے رواج کونی، ٹھیک ہے۔ ولا میݙا دل وی ݙکھدا ہے کہ ہک آس امید گھن کے ویندی وی ہامی سارا کجھ، اور اتنے تک وی میݙے نال تھیا ڳیا کہ میکوں، کیڑھی شے دا نا، بالکل ہی منہ دے اتے ریجیکٹ میکوں کر سٹا۔ اساں تیکوں سپورٹ نہیں کریندے، اپݨا توں کر سڳدی توں کر۔ میݙا دل پریشان ہے، لیکن آکھدے نا، جیکوں رب رکھے، اوکوں کون چھکے۔ میکوں میری مدد، رب نے میݙی مدد کیتی، تساں سب نے میݙی مدد کیتی۔ الحمدللہ، اور میری امی میݙا آسرا سہارا بݨے۔ یقین منو، میݙی امی میݙا بہت ساتھ ݙتی ہے، بہت ساتھ ݙتے۔ ساݙے گھریلو حالات کجھ ایسے ہن نا کہ حالی میں سوشل میڈیا تے شاید نا بیان نہیں کر سڳدی، لیکن ساݙے حالات کافی زیادہ اپ ہن پئے۔ ٹھیک ہے، بس اس ڳالھوں۔ اور جیندے وچ میݙی امی میکوں سپورٹ کیتی، بہت زیادہ سپورٹ کیتی۔ سو تساں وی سپورٹ کیتا، تساں کریندے وی پئے۔ گائز دا ٻہوں ٻہوں شکریہ، ٻہوں ٻہوں مہربانی، انہاں اتنا سپورٹ کیتے اور انشاءاللہ اڳوں وی اساں امید رکھدے ہیں کہ ایویں سپورٹ کریسن۔ ہاں جی، سو نیکسٹ ملساں تہاکوں اچھے ہک پیارے ولاگ دے نال۔ میݙے چینل کوں سبسکرائب کرائے، لائک کرائے، شیئر کرائے، کمنٹ کرائے اور ہاں، سپورٹ کرݨ نہ بھولو۔ سب کوں مولا دی امان، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اور گائز، وت ہک دفعہ آہدے پئے کہ کل کولوں ویڈیو 6 وڄے اساں اپلوڈ کرے۔ صبح 6 وڄے۔ صبح 6 وڄے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔